پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ اکثر چھ یوان وچھنے کہ دنیا کی مظلوم طبقہ چھ اقوام مدد چھ بربادی ہن دعا کران آسان، تکیازی عالمی ادار ہیوک نہ یمن مظلوم طبقن نہ تحفظ دیت نہ آزادی فراہم کریت، یہوئے وجہ چھ تی وچھو فلسطین اسن مقبوض جوم تو کشمیر برما یا بھارتک مسلمان پرت طرف وچھو مسلمانن پیٹھ ظلم جبر، مر کن طرف چھن کان عالمی ادار برونٹھ کن یوان اہند بچاؤ تو تحفظ حوالہ۔ یل اس مقبوض جوم تو کشمیر ہن کات خاص طور کران چھ کہ بھارتی سامراج چھ عالمی قوانینن تو کنونشنن ہن سید سید خلاف ورزی کرت مقبوض جوم تو کشمیر ہندس عوام خلاف وشان پالسی جاری تھوت، سو زن گو مقبوض ریاست بھارتی عین تو عالمی قوانین تحت ماننا آمت خصوصی حیثیت آئی فاشر نریندر مودی سند طرف ختم کرنا، کوشر عوام چھ ام پت بنیادی حقوق نش تہ محروم یوان کرنا، تو امن حقوق باپت آواز تلن ول عام کشمیر سند صحافی یا انسانی حقوق ہند کارکن تم چھ گرفتار کرت نامعلوم عقوبت خان کن سوزنے یوان، بلکہ بیشتر کشمیر نوجوان چھ گرفتاری پتہ لاپتہ یوان کرنا یا چھ فیک انکاؤنٹر مز شہید یوان کرنا۔ قابض انتظامیہ تو درن سپت بھارتی فوج چھ مقبوض جوم تو کشمیر مز عام لکن مز خوف ہراس پید کرنے خاطر پی ایس اے تو یو اے پی اے سنگین قوانین استعمال کران تاکہ یوت تو تیوت سہ روز مقبوض ریاست مز جبرک راج قائم، ات ست آئی بھارت کی فاشر حکومت کی طرف مقبوض جوم تو کشمیر ہندین لکن پہ ظلم و جبرس مز تیزی اننے ست ست ریاست ملازمین مختلف اداروں مز بے دخل کر یل زن غیر ریاستی لک مقبوض جوم تو کشمیر مز بساؤ خاطر تمن جعلی ڈومسائل جاری آئی کر، مقصد چھ مقبوض جوم تو کشمیر ہن مسلم اکثریت ختم کرت یت ہندون ہن اکثریت ظاہر کر تاکہ ان والس وقتس مز ہرگامی سامراجس مقبوض جوم تو کشمیر مز راج شماری کرن پی ات مز گژھ ترکری پوتر بھارت کس حقس مز۔ افسوس یم کتھ ہند کہ اقوام عالم خاص طور اقوام متحدہ سرگاہ مقبوض جوم تو کشمیر مز بھارت کن امن سنگین جرائم ہن پتہ چھ، امی باوجود کیا چھن امس غاصب تو فاش سامراجس خلاف کان عملی اقدام کرنے یوان تاکہ کشمیر ہند سپدی بچاؤ تو ام ہیکن عالمی قوانین تحت پنن حق آزادی حاصل کرت۔